way yahay wacan oo wanaagsan meel kasto aad joogtaan halkaad nagala socotaan waa Somali American TV hadda waa kaftankii siyaasadda iyo Cali Xaraare Cali haye way yasiin ducaad baad mahadsan tahay Ramadaan mubaarak markala bismillaahir rahmaan rahiim aan maanta horto maalin barf barf fadhay ha waan maalin Ramadaan ah marka dadka reer Minnesota ha wuxuu soconayaa maanta ha ila Brito ayay waddo intuu dhan buugaado sana waxa soo waatay ugu dambeeyay waatay ugu dambeeyay sanad laadka ya aradi sanadkan prof meena arag ma aragayn sanadkan oo marka tan waati waxan maaya ugu dambeeyay ugu weynid ha marka dadku yey u qaadan in laga baxay xilligi barfkii qabowgi wali waxa ay jiray oo dhar fudud iska qaadan intay qaadan iyo kaba yar yar ha marka dharkii cusla hadhow aanay dhiiqadii ku dhaadmin ha een dadkeena dawanayay Soomaali jooga ha marka sanad aan wax laga beeni dhaadan idinku baa sidankan dhar khafiif ahsta ha laakiin waa studio gudisa ya waxa ay dadkan barf ka dhigay ba iyagu xumood ay kala cunay ha ya lugu inuu dhar khafiif ka studio gudisa marka shana marka power ku fuuleyno waa saxareyna ah heeriyada baa dhaadana marka laga feejignaado waaye riyadaada ma ku jirta oo ma jeceshahay booqashada cimrada sanadkan dabcan hadii ay jawaabtaadu haa tahay shirkadda Harsan Xaj aan Umra ayaa idin diyaarisay adeegyo aad u sareeya bisha barakeysan ee Ramadaan. Harsan waxay idin diyaarisay hotel 5 star ah oo u dhow labada xaram. Inta badan dhalinyarada waxa lagu mashquulin doonaa cibaadaadka, ayadoo loo jeheen doono isla markaana loo tilmaami doono waajibaadka cibaadaadka. Ku darso intaasii waxaa dheer booqashada goobaha muhiimka ah ee taariikhda diinta Islaamka ah. Hamuuganin Harsan Xaj aan Umra intaas wixii dheerna waxaad kala xiriiri kartaa telefoonada shaashada kaaga muuqda. Waxaa jirta guuxi garowe. Hayay, guux badan buu keenay. Oo gabagabadii. Hayay. Haddii wax la sheegay inaan baabaxeen Maxamed Cabdulla Farmaajo. Ha. Iyo Sheikh Sharif Sheikh Ahmed. Ha. Oo fuudi garowe joogtay. Waa ka sidayay. Ha. Hayay. Shalayn waa kuu warmurtiyad soo saaray. Ha. Ay leeyihiin cagta ha loo dhigo. Barnaamijka la yiraahdo dastuur. Hala dejiyo. Hala dejiyo. Dastuurka soo wareeri. Oo hawlgan ku socdo iyo wareerka. Ha. Laga joojiyo. Laga joojiyo. Waa saas. een intaasna waa inta haye maanta wuxuu soo saaray een waxa hadlay Maxamed Cabdulla Farmaajo haye qoraalna uu soo saaray haye wuxuu la hadlay reer Ascanood SSC SSC maanta la hadlay ay la hadlay abtiyasi ha haye marka wuxuu idin wax doonayaa idin maado haye hore u sheegay malaa inuu imalayo Ascanood tagayo haye marka la saaro tigideedii ha een waa uu ka cudur daartay ma ima kareeb uu yaabtay ilday ma kareeb marka loo eego kuleel ziyada oo jira haye iyadoo dadku ay soomaan yihiin oo laga yaabo haday soo baxaan ha in dadkii ay dhibaato gaadho oo dagar oo waayay waa laga soomaan yahay garoob dhal laga soo garoob garoob laa ka qabuday la saanooda rooyad kale kale ya marka wixii wara kuusha wana Ramadaan wana Ramadaan ma reer garoobe ha oo food badan baad tagtay moqta haye marka ay kuleelkii qab wala qabsadeen dalka male laakiin qoladan maadaama cusub tahay ah wuxuu jiraa la guud oo dagaalna ay ku jiraan muddo dheer ah oo dhigiraan wax iska jiraan ah wuxuu siyaan kugu dhicdeen iyo dadka qaar kood ma imisna adigu aan Maxamed Cabdulla Farmaajo saas u sheegay haye cudurdaar wuxuu ka dhigtay ha hadii ay ku rinahay kuleelka ay rabaan taa dadka inuu iyaga u tirayo haye turitaan ah u tirayo haye intaas waxaan soo sheegay oo afkiiska sheegay afkiiska sheegay haye inta dhabtay jirta ha ama xogtan hayno ha aynu nagu ku dareyna waa saas wuxuu la xiriiray ninka la yiraahdo Firdhi Firdhi ha xulu waa soo socda ha waxaan doonayaa dadkii inaan soo salaamo haye een laas aanood imaado haye Firdhi wuxuu inuu hadduu Allaha la yahay anoo iman anoo iman bilaa ka dhacday naga joog lagu baahnaada wuxuu maxaa jira haye maad bay diidan haye wuxuu maay lagu diidanay ha diidanantana ma aha ha annu wadaan nahay SSC ah waxaan nahay maamul cusub oo hadda dhashay hadda dhashay haye waxaan ka tirsanahay ah dawladda federaalka ah ee uu madaxweynaha u yahay Xasan Sheekh Maxamuud idinku waa saysan idinku waa saysan siyaasadda Puntland ka socotay imika haye garow ka socota ha please hanu la soo galgalaynina anaga yaan soo gaari anaga yaan soo gaari anaga taayid la leedinay anaga taayid la leedinay haye marka intayran haysano ha anaga dhigayna meel la leeyahay ha ay anaga ciideena intaas ay marka anagu
دولداس ايان تاغير سنهي ايضان كوحران هاي فدرالهان كتر سنهي هكا سرچه ده يوتا ارمهان يدستور ردن ومعارضادن مجاري انو مدوين مركا مدوين اينو هاي محمدو وفرماتي ايو صور سيقول في سنة 60 نقطة البرقد مدحونا هاي وذيك الشباب كروي وذيك الشباب كروي سؤالين قبضوا قويدزي مركا ما انت انا تمادين وشماهيرتو قورس على مساقة تاني صباحان وحيكون اغلسة بيكتر صورين صورين وظلوا كوش غطيت باش انا صورين انا اقول صور كاكو موغل وريا خطوة توبرنت يا ورك نبتا انت نبتا ايه شرطوا انت وريا نمك والله سوقة سياسة وابرتين هذا حريف فرماتش هو حريف إلا تكلوا صاروا حكولي ماشي كويل بلو تيكرين مركان مدحويني أرقني مركان أرقني قضب شعنافة شعنافة وحن أرقني فرقين سلاح التمنات وحن أرقني ماشي كويل بدن كتلو تدكن أي سومين تدكن أي سومين دقال بدن كسو بحال دقال بدن أهدك سمحل مركان دور كعيارين أساسي هو يدور أياسينو إنان السياسة كمل من حل شرته أنا كمل مبا سياسة سكن عصا أو كف كعكوفة يس أو ما له سعة لجرين ما له سعة لجرين ها الغلوس وقفوا وياه الله بلوي ده بتنا ساكة ها وكر غاتشي أرنا كم بيجي ها نسقتك نمشي سوي صاحبك شيخ شريف شيخ شريف معرض شلي هي شلي برامج كون قدرني ها دني ها إن أنا كتشرين ها معارض كان قيمي ها لكن هو مقال ذي سكسودوي ها أو مرتجلي هي دني يو دود فضلك حسن الشيخ وكي هاي مضحة وحصلته ياسين وان وان وده هذا البوصلة وده هذا البوصلة هي مركزي وده هذا كاسنا عن أقلا عن واحدها أما أبربرين ها وساسي أي الدنيا كجاب صدي بلوي إنه أما هو المرتي الله صاره أما هو هالله ها لو بدنا نقول شري هذي لا بدنا نقول يكون السيد القرية دي أي نقطة نقول شري حقنا نقول شري هذا حقنا تيار تقول شري هي هو سياسي ها هي مركا يسو ها بريك مالين ها لوما ايدين كرو ان وحلف دي شيخ شريف يا فرماتش يا هلكنا كبخدا ها ها هي سو مركا قدب ان موقف كيس وادغي هلك سو يستاغ واسدا هي وحينو ايغدونا برامج كان المانتا ها ان ياسيرو ها قدوميها دوق مغادا مقدش ها احنا قدوميها قبل كبنادر احنا مستر مدالي حالي حول قلب وقبت والنولو مدالو هيا مدالي على إيران مدالي على إيران هيا مدالي ما هي حول قلب وقبت هيا أقولكم معطلو حول قلب كسحوي إنه هذا بوذي هيا وحول الدق على مي هيا عويسك ها شي شضة بغ باش الله ورتاس وكرع سنة باش الله لغو باش ها بلا يدن بالغو دراي سنغل بضن ها أيا يا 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 حسيني هي اي بربرنيين وقغبنيين ددك وخلحدين ودوبين هي حبين بحافظ بودعيين هي خايدي بيرجع سولابين وانا رمضان اي رمضان والعبي ها حالته هي تي ودرت بسقبتين هي ددك اي قغبتين ها وحا كجري دل عانا ورعبت هدي لا هو عيبنا ودلي دبا تروح مدال لا قص لو عدصدي اي ما دام أيهن دد عانا رمضان أيتها قبلنا أي لتشوغان إن لا حلو لكن اللي قد أيو صورك تلفزيونك اللي جيني دواك شفادي هي بتنا صور لي حلقة عصدي إن دتك وشي دودا أنا صورين أنا صورين هي وأيو نبى كتيرة هل كنا قبل شيء شل عبية حاس يعيان المدينة مدينة دقيقة هلا كلا دقيقة هلا لون حي مركا إن كاربا مشي العيسى هي مركا حلا إن كدين ها هي شيء شد المركب حوضته هي شيء شد بلو دم بكوز شيء شد بلاي دم بكوز عادي ما جرت شيء شدو هي وقفك جريس كعبية هي مساء مساء مال بابليجا أو لعنة الله على فرسانة هي مشى بابليجو ها وحلمي تاي ها ح عيارته حبين كلا عيارة هو كوغرسون نالا يريرو ها بلو لايت بلو اه داغا او داك قاركود ان ادو حلو اركي ها هيا هيا لا داريا وخا لو فديا لو بديا هيا لمانيال اسقبا ان مي شقه اسكو هين ومش سويمي مش سويمي هيا اوكي شي شد الساعه ودن لعبيها باشا باش الوقت مره هيا وتون فور اورز ها خاطر تقاركود عليهن حلكي مريا لا جيدو واد قاع سيدي سي وحلمدي هي باكر سياره
لا لله والمشروع اللي قلته فري بقى مدبلج هل كيمر فري بقى مدبلج ولا حاول مركا المسين قونا يسا شن ساعدون فريد واتشيدد افري وان منت امر تشيدد بسم الله الرحمن الرحيم والسجار قدوم كل هذا هو سيسايد نين سكوبيبات وانين استلاي باشا وحليلي دو مركا عادو شعال نوحوق دران مياه ومرك اللي ويجي له رام حاجة وحكم المرصودة استرسك أيام سكيرة يا استرسك هذا من حتى استرسك مرك واحد لا أدري سا كلا بلي لك يا الله ولي ولي كده ولي ولي كده أوكي أي أي مدالة يكون يسوي حسوق قبته وحرمها لو عبي بحشة لا جهل ياسينو سريرو كينج وردة لبنا الفرق هذا ولي ومش ما يقتل به لسعده ماي وسريره حولك للعوض خير رشدة إنا لله وإنا لا يا والله أعلم أي أي وورك كصباح يا باشا باشا كصباح سريره سريره دب قونية أي اللي يتشاري سبيشرا هي ديه باكو قصون هي دادك موضو أغا هي خوص باحوش الماشي الله دميا هي لابو كوهشي حمان تاس يقول دي ماشا والعاك قادي أين بالأورانية هروق على هروس يحني مش هردا باندي ما هردا ما عبارة بمشى الوقت مريا حلو نرسك الراحية أوكي قبلي واحد ليه مركز السوق قبتي خيره دي بلو قال لي قبل هذا حكاية كم غلي وح أقرن قبل هنا عروس كم غت عروس تعسي قبل أي صاحبي إنه كندا كتمي كندا كتمي قبل حنوسن أو صوب قتي وح صوب قرن إني اللي شفته إني اللي شفته هول كانوا كتيرتين وما بقول ربع إني هالكن هول يدور ربعنا غير كان كسر كم غط غير كسر كم غط ما لما بحاول كسر فسحة مركا فواحش يتمشوا إن اللي ما شو ولد أي ولدتي عاش جو أنا محال أسود أنت مش إن اللي مر كذا أي أي الله قرأ ومحكمة برساري لما قرأ كرر محكمة مودش مودش ولا شيء في أنا بنا والله زيادة تيجي أنت مرة خرجت لك وتسو أمريكا بحدا قرأ أمريكا بحدا قرأ مسي واحد بعده هو عن سرنا أوكي شيشة بحاشة اللي ده سبستني سو حلو درا ألعب كله أيه وين أدرايكس رخص اسك مرسات مرك درايكس خاص قفل وسك قصليا يضم وشكين وسك شكين وسك عليا هو كله كتير أنا سيدي خمرك ومس خرامي وح استرس كل سكاس على قواسة كذا وحن كو قاضي فرتشيني أنا شو أيام خايد من عربي لها مولد أيام هوست ومطعم مطلق عنه ورستورانت كرب يدك كشر كشر جونية أيام الفولايو مركل اللي قد جاي كرب مركل الفولو أيام حكوا عبام شيشات هاي هبين بمر وحن هست هوست أنا وكو عشانين أيام بان أركي قولوا يمكن اللي راه هذا أفر أفرت أصعد طويها ووست إذا ما سوت أردية أين بشر شر ذي وبهلا قرياسية وافك حيران باقلاي أين باقلا مش نهلا وحصل بركة قرح باكل عيو لوكلا مش لوكلا ديو مش واحد اللي سد شيء ساسوك عن الأركا شيء ذا كاركا دت كيو قرب الدوب كصعدة لا والله سال الله سقفت هي شيء كذي مركان ورسني مشي إرداء الله حري وحليلي باش عبي انا لوقيان اي حشيشد يدراي مش مش القبا با اي كوتر هي باش هوست دين ارتيكل مو يرداه مكو ارت بيو بيو كوتر او مركه لا جيدي قروف يلا وبي مر بكرو عام مر كرو قاي مر هوس هلكا قاد با كدر خم بير نهار كدغا قار كلانا باشن بوريا توا كدا اي كدران حشيشد أركز كل أركز كل نوعين. مركز غي غي وشي أيو تشيد يا قفكي. مسكح لي بتجس. لا لله. مش على قولنت. مش على قولنت. هي. مركز رجع على سوق قبتي. هي. يدو مركبة. هي. دو مركبة بدن بالله. ها. والله هو. قبل يرير. قبل يرير. قدم كاسنا قدم. هي. أن هذا بوح ترى. ها. مدالة. ها. وقدوميه قبل كبنادر. قبل كبنادر ها. وأنا دوقي مجال هذا. ها. أدب وفي عيني هاي. ها. ونكو أماننا. ها. إنه أنشح. إلاليو يفسق أو كهر تبع أنشح إلاليو ها لأن يرد قريه هذا اللي هو عليو ها لحر حر عدي وحا لكل شيء تسمح وساس هذا بحال أرن ها ودليل وينه ها سمينا أمانين مدالي ها دليل كلا أي أين شرت هي واحد شرت ها ما يلقى عرا ها أم لحظة أي كتب مطر ملح وقونية ملح وقونية هي ما هن ميران عيال كنا اللي يرضي مريان وساس شيء شدة سا أي الله تكلمش
ولادن قول قنيه بلاد هي قبل الله كينا هي وحوير دسك ميشا وحا فديا اغاسمي اغاسمي ووضع اغاسمي يال وسير كوخينو سير كوخينو حل دبان يغ لما تابن كرو لما تابن كرو وري دسك ميشا ايغا والاي ميشا ايغا والاي ميشا دور دور وحنا ايغا بلابل مركا دسك مغعب ليهن كمرد لما تي كرو قور لما تي كرو بلا يا فسحين بلا يا دعس انا لله وانا اليه ريالك مدحده اي اي انا قيبتها كجرتها انا لله مركا مستر مدالي وحنا شيغنا انت مساكين تونا نو سوق قبنين وهاي نو سو صورني لوكا كلنا واوين كوت قوديش يا ابو مركا سال اورنيا عداله صح ما دعدي اي سميسن ها عداله وين شرعي وددك ودخيا وساسوي انت شرعي كسرسا ما جرت اي جرين مركا شيشد ها هدي لغا هرتغيو ها ميلها واوين ها يا مدان الأوجي هاي نقول ما نصعنا شكل نصع هاتكو هلك هاتكو هلك هك خيب كله قدو كاسنا وكاس وقدو كاس هي and وحدون يا برامج كنا ما دام بشير رمضان الوتشرو ده تكون أنت بدن سياسة ده كده على إن المر بمجاش لير وقصدرنا هي وإني رو 10 من مجاش لير أي داودان هي مجاش لير إن هرو سمعني وده تكون لكن بده كود أنا وده داون إنا نقارك هذا الصبر نقوله. هي. متشكل هذا ما أنت. ها. يا متلية. هذي كمية. الفنانين يا ما هيسألون الفنانين. هي. فوينكي. هي. فوينكي ما. هي. أنا لفت إنه فوينكي كتير نسمة. ها ها ها. أوكي. ها يا ريرما. شيء كذا. ها. أنا صبر نقوله. حكيت ترسم يسامر. ها. سيدتك هذا عمرك أي داودان. ها. أنا نبي ميلو أهدين. ها. حكيت ترسم يسا. ها. مسوما سوقا. ها يا لالوشكا ها يا حارانتا ها يا استبمرنتا ها دتك الصومالدو ها اناني دمي بو اركبا وح عادي واركان وح عادي واركان تسبب دمبيه وحيالها كره ايه كره ايه دمبيده اي دتك بدنكود فرت كو فيقان لك واحد دمبي ماركان لكن لالوشكا ها يا ويلك يا شقي او كفانا هي لالوش بوقات يا لالوش بوقات ها كفانا يا لعق سو دعايو حجكو يجي حجكو لعق بدن arimaha ka hadlayo waa arimaha walow lacagta badan markay qaataan uma yaqaan in dibi ha hebeladu lacag badan qaato marka waxay la matareeyo ha hadii eba wadro ogolaado ha abdi hakim pr ha iyo bedri ha muse farah muse farah haye ya haye labadaas ay la matareeyo doona waa saas waxaan doonayaa dadku inay sida u fahmaan ha in u jeedada aanu soo bandhigna sheekadan ay tahay ha in dadku ay ay wax musumaasiq corruption ka laga hadlayo iyo laaluushkan iyo istaba maritan ay guriyahoodi ku jirto oo aan dib u arkayn dibbo markayaan ay isugu faanayaan marka iyadana waxaan leeyahay daawashoonaysan barnaamijka asan ku soo koobay maanta barnaamijadeenni aad iyo aad baan mahadsantahay way cala aad iyo aad mar labaad iyo mar saddexaad baad baan ma sidoo aniga ayaa sidoo cali naga tagaya sida iyo nabad gali tartiib socda kale horta waa ordayo naga daaniyo ya orday kale ha orday ha degays ha ordayo waxa fadlan haysta waxay tahay guriga kirada inaan ku leeyahay ogtahay sax meel ka keenna garameyno haya maxaynu sameeynaa inaad aro horta islaanta qufuladaada u soo gaday oo suuqa bakara u soo gaday aan dhawayd dad baan ka xiraayt anaga inoo soo gaday adaa u doono soo gaday waxaan ka cabsoonaa alaabta gurigu noo taxtaalo in gurigu noo qufisho anu alaabta anu waxaan qufidaa ugu soo yimid ma taqaan horta guriga gabadheeda rabtay inay kaga xirato noo islaantaana tii gabadheeda baranka u saaraysa anaga nooma daahayse ha niyo talakeen kirada lacagta kirada aan ugu goane aqli keeno ilaa saddex mar soo leekaatay xaqiinu adnaanu musuqa saaxiibka ahay ka waran odaga jaarkayna ha ha afbaradid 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 baa u tageyna aqli baa badkeen taa ayaa xusuusan waa looba haye odaga afbaradid baa u tageyna haye wala sheekaysanayna haye isaga haduu waxna siin nasiin wax taa 15 dollar oo deen ah ha hadaan ka helno ha oo islaanta haafta u sii geyno wax weyn way muqtar ma soddon hadaan ka helno ka fiican adiga iimaankaas ka qaadin aniga wuxuu haayo adiga deenan ku dayinaa ama wax deen deeqan kama rabnay deenan karabnaa bas iyo ma laba tikir haafadan ka helno waxbu waxbay ka dareen hataa afartan hayn siiyo adiga afartan kaas tani waa dadka adaban ugu diraayo dadka dhan shiid waa dhaafeen dadka dhan qiiqa ka buuxay qof wax ku siinayo ma jirta laba tan hadan ka helno oo islaanta asiga si geeyno faa'iido nagu jirto laba tan la ku habadso wax beer leedahay odiga afarantid ciyaal u dhalaad dibadda jiraniyo aad wax ma ogidniyo aniga ciyaalka maan la dhalnaa anaga ma ilaabnaa waxa laga yaabaa inaan xogaa shaxaad ma ayno ha ya bal saas ma ilaabnaa السلام عليكم عليكم السلام ورحمه وري ورا خير اوه احمد رديت يور يور انت خير والله فري سوبر وري ده
وري معها هي صايور ما شاء الله خير ما شاء الله معها هي صايور أفرديت كم بني درس كنا شيران كنا واكل لكن بقعي وحليرا روراي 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 أهلا وسهلا روراي مرحبا مرحبا هابين كيام قرب تايو ونم مقعدين حكاتك أنت روراي روراي أرداي يا وقتي أنا بحي مضمتها ها وقتي بحي سقف مرديت بالي رانا سومالي ده هراي كان موجود ها مركا شو أرداي بو سومالي صحرا وكان ها روراي مركا روراي أنا وتعود أهلا وسهلا سعيد كي مركو حنا بالعضي عن سو سلانو ما شاء الله أنت شاء درس كنا ها لكن هوا درس فان هاي ملام درس سنين ها وان سعرنا كل كلو سبوس السلانة هاي إيه ورا المحاودين ما تروح حالك بلد دقنا مكتب ميسان دقنا أنا سوى سرد دقنا وود دقنتين ها روميت باتين روميت بنا لكن أصير مع مالتي قربت عنين عينين كي قربت ها معك شغسان والله محلقة شغينا ملا بس كسو على بدنا رجيوني ها حالك زيادة وعرك على قمالي يا شقة توصي مجد مجد شقة توصي ماذا كي ورا باسك الساسة ها مركو ضيق يا كوب شقي أردايو أمرنديد واكن عرور ولا لا شرط أو هذا الحكي شنو عرض عرض هذه عيالك ها عيالك عيالكو وصدح هاي صدح وين هاي الله يكون بركة ما شاء الله الله بده بدي شرال وصح ما شاء الله لكن اسمه شقة مني هاي تمر هذيلان سكور حينين أو حريرين أو حرير شرين أو سكر دانيرو لأن شرب كوتشوا هاي والمش شرب كورتوا حان سر مش معك سه شرب كاس شرب كاس وسوء كوجل قرماية شرب كوب كسه هذي مركا هالك سو تشوا ككلو حتشوا مريكا هاي مركا لا بد أسك شق مني لكن قرية midan dalibaasna ila degeen oo tuuga baatri mid tuuga ha oo aan dalay la jira ay oo ila degeen sax marka waas walaab ka xada ma yaani inuu dad kale soo xadmo yaani ha anuu isku shaqo manin hey qarabka sheegaysan ay dumagaada galay wuxuu soo helo ugu caal waay hey laakiin dalabada kale uu dhaamaayo ha musaarifta iyo biilka waxa isaga qaba كريه غوريا رقيد يا ما يوصل شافتي وبيلو بحنا يوصل شافتي ايوه ما عنا يكلجي غوري غوري بده بريه قرار رجع خطر وين كان عادي ما خيرك انت سي كلا كريه بحنا يا كورنتو بحنا يا صح يا صح انا يا شافتي ذا صح الحمد لله هي هو سك انا ما له كاسا اي داما لبدا اللي هي يورب يبا غلا مريك يا مريك يا يروب تن يا مريكان كان وحاضر كودا ما ميد كلو جوجو او فري سوق سو قادن حدو دي وخبي وايو لانك هو ايدك نفاتينو هادي هدا فري سوشا يا نفت خبرت بو بانت ها دا دا هدا تا اقون لهيدن ها دي مانتا ميدان تراين دن يا حول يحباش صح مركا نيكا سو نين لباحه اي اي مكان سنه كان ها وحنا نقضي حلبان وتوجي حلبان نقضي دلالكيس ما توقع حلوان نقضي توقع هذا توقع معه وهانشر هاي يمكن توقع معه هذا واحد حلبان حلبان هيا وين خطرة واحد حلبان وين والله صدر توقعي والله صدر ده كبار دورتي مركي كي يابين كرتيس يا كوده هاي والله أرتوا ده ما كون ده كدلاء توقع له دويا أنا ساسا ما قلاب ها يكون ده كلا حي ما يكون ده كدلاء أيوة ده ما توقع لقاته توقع لقاته ولبا برمانكو وحلين قد هو صاديو قد يعرمها دبده قد قدها سووا حكوا كتير قد مصماسه رد قالك قالك مصماسه شكوى على شتي مشى ما هذا ما شاء الله ما هو وحباس قبل الله إيه وحباس قبل الله ما يا وحلو دورنا يا وكوالفايد سقي بقرنة أكون ولي أكون ولي وحلو حيل مصماسه وحيل حضو سقي ما عاد بقصوا بعقلي وحسي بعد القرنة وحن كانوا كوري يعني waxay iska ka tuumayaan waxa oranayaan horeey horeey ayaa lacag musmaasuqay maxkamad baa lagu soo taagay waxa la hubsan maayo laakiin ninkari baash buu garanaya nidaam kul buu garanaya hawshiisa hadda aad meel fican mar xeer sarwi meel fican mar ila arko la maqalmo horta allah ku barakee koode waxba is kor saarane ninka odaga bal asaga aniga asaga wuxuu dhaar ninka saaxiibkiisa way dambay ugu tamaadeen asaga bal asaga kula soo dawarkaan orday
أفرنتيدو سيبا دوير حيق سنتين ها ما يسوداي وخير بين غرس وحبات شغل نواه إن شاء الله خير بين غرس ما فهمتي سلانا نقول كده جنين أيا كرادي نوقف سطوة حاني دي أضيقن أفرنتيد أيا نوطة جينا بلوحو اللي قوير هذا واي كرادي بعد نقا شغل نواه وريا شمس سلام سهل معها سلام سهل معها هذا كور إذا كمسة كشرتين حتى هذا أنا وحنا دكنا لو بلود أصي أيش أرتيز أرتيز دكنا نن إذا كور ري وعن شقين هي يقولوا كشري كشري نفتي لها بأوكلمت نقولوا مش قين كشري بيش مركز سود دلوا هاي العرر كشري ومالك الرصوص يحن كشري أو حلو من كشري حلي أي هردو أمام مكان تام وقتين صح مركو حلي يقول ما له ويتو توك بقى صور على جورجي gurgis sax marka gurgi markuu soo dhacay de gurgi waxba ma yeelan ha ma yeelan waxay waa calaala ha iyo sanduuq yar oo iyo fresh yar ku seexan jiray ha iyo bahal oran jiray katabank ma garanayo katabank dheerayaan ha ha marka wuxuu arkay markuu soo galay tuugiyo sita katabank iyo intee fresh iyo ma dhar ha wata ha markuu arkay inuu tuug yahay guduhu galay katabankii oo quriga ah aan bulo soo baxay tuugin bulo daba galay xagga ay madina ay isla aadeen wuxuu daba socdo tuugii ba istaayay oo arday xagga ay daba socota marka wuxuu ku yiri adeer adiga inuu soo raray ila deji adiga awl baan ka guuraa guriga karaa meeran baa adiga cadi ma marka islaanta islaan sahal ma warkii aadiyad aadiyad marka bidda waxaad adigu noo kaalmeen lahayd shaafta wanaan ku dhagan yahay yaa ilaahay ma sodon haato meel labaatan hadda noo ma dareys haa oo kirada uu aan iska baxno way naga yeeri saato marto haa de toban ka bari oo reesid alaato kale xariiftana oo xariiftana aad yaa siin ban yeeri insha Allah hay khair bin qolasa hay aniga waxa la yiraahda afmardiid haa ma jecliba in qof la qadiyo صح دادك اسكو ودا نولادو ها واخ ليل عنو واخ لا قبو ولا ودا قبو ها ظروفته ولا سوده مري قف ان سو مري مري لا مدخدا نيمك ان لا هذا شي سياسيين تاع ساسو با حيران كسال سوده مري صح لكن او دنبينتا وفكو اسكو غوليسريا صح وحان سمينيا وحان ديسينيا يعني هيو صح والف مستر اشكال شنو بين ياري ماركا أو بقول كعبسو. وقتي بدني شيء. أدنى كعبسو. هيه. إذا صدم بقى. وقتي بخميس. صدم أنا إلى يقارن. بخميس تين لو ديوي. إنه ده إذا كوا إذا كوا إذا كه قرن يا. ها. سيد يلا هيدا. وما سنتيني هو ملك كاس. ما سكسو بحسه. يا الله ملك ملك بدن الله كاسي. إن شاء الله آمين. يا. هو راي يرو راي. أرد أي رو راي. أرد أي رو راي. ها. خلي مقعدين أبغى شيء. ها. يا ها افرنتيدو خير الله كسيو اوكي متي هذا ها ها مي واخا لي غبانت والله ادعي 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 هل دماغك مسوي هذا اذا قاعد هلكه يا ها حلوه اخوي بنيا اذا كو اسكتي كرتان ها بس عندي ساعتنا كيس واحد حل دبان احنا كان سودعي سودعي هي واخا والله بالله تالله خالي ترتيب سو خالي واخا ودي نينك الرحيم نينك نسي لعقته يا ها كور ويلكيس ما سوى ذا يا ما سوى ذا إن كان الحمد لله إلهي نوصل قالوا نوع دومي الحمد لله ده بارلمان كجرا كور بارلمان كجرا إيه مسوماس وواي مسوماس وما يقدق مسوماس كجرا وده تقولوا هنجر ورجلا تقولوا هنجر ورجلا ورا نسيب بدر عندك ورد سومالو نحن أبو سومالو ده سومالو ده نحن أبو مسوماس وانكو حبر هذا مسوماس وانكو كلني ها وهم كونين وكلنا نبي وارتنا وحنا خير خير الله خير الله خير الله كسيديو مو هذا